خبر نہ دل کو ݙیاں اڄ بھلا وی کٹو کوئی فون تاں کٹو یار۔ ساݙا ابا مول سئیں کیا ملے؟ سئیں ابا اڄ تاں دل کو تاں ݙیاں وی بھلا کٹو۔ ہیلو۔ کٹو وی تاکڑی والی۔ اڙي سئين ابا نا دل کو ڏيان ڀلا ڪٽو، ڪپور نيند ڏيو ته پيا ڏيو. ها، ابا کان به ڪٽو ته قسم ڀڳوان ڪوڙ ڪونهي. لڙي ڀڳوان نه ته مان کڻي. وجه؟ ڀائي قرآن نه کڻ. قرآن جو مسئلا هو ته قرآن نه کڻ. اسين قسم کڻ ڀڳوان، قرآن، گيتا رو. هل ڙي. ها. دا قسم. وجه؟ ڪوئي ني مڃي ته قرآن نه ڪلي کڻنا وي نه. اڄ ليڻ ڪي آيا؟ اڄ دڪان تي گگريا نه مڻيا ليڻ آيا. اوهان جو آگٽ به ٺاهي. جي؟ اوهان جو مينگيو آگٽ ٺاهي به اهي ري بگا گگريا ليڻ آئي the. ڏور ني آن ڪيو ني منا قانون کان اڳ موڪليا. ڇيڙو ٺاهي ٿو نه، هڪ ڇيڙو رهيو ٿو، وري اڄ امان کي جا. گگريا ڪونهي مليا ني. ها. ها، اڇا ڪلر ٻيا، اڇا ڪلر هڻا، ڪو پيلا هڻي ته پيلا هڻائيندي اڄ لي آئون. ها. پيلا اڇا. ها، اڇا، اڇا. قانون اڳتي ملندو؟ ها، قانون اڳ ڪڏهن سار پري نند لالا سائين. ها. سي وڻ آپرا ٺاهي، وڙي ٺاهي ڏي. ها. بس آئي. گڏي ڪا پيڙا گگري اڇا اٿس نه ٺهڻ ڏي. اوهان ڪهڙي شيء کپي؟ ڪنا؟ اوهان. اسان ڀڳوان سائين مهرباني. نه، نه، ڪوئي شيء کپي. اوهان ملا نه؟ جي. اوهان جيڪو ڇاڇرا سجيا ملو. اسان نه ڪهڙي ڪري، اسين ڪي پيا استعمال ڪرو؟ اسين ڪي ڪرڻا؟ اوهان جهڙي شيء کپي، اهڙي ڪانه موڪلي ڏيان. هيڻا ڪوٿا ڪانه ۾، الله ڪوٿا ته سامان تي ڪران. الله کپي ڪهڙا کپي؟ تنگ ڪران ڪوٿا هروڀرو سامان تي. هائو. الله جي ڪرو موڪلي ڏيان. نه، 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 ڪانه ڪوٿا. هائو، اڳي ٽيج را ويٺا، ٻن کان ڪل مين تي اسان ڪنهن ٽيج نو تا ويهان ڪريو، تن تا جڏي ڪنهن ڪونه ساسري ميليو. آوا ٽيج وڃي ڪري دار کائي ڏينهن کي ڏينهن سڄو ٻيٺي نو سنان ڪريو. هل ڙي. نڪو سنان ڪر ڏينهن سڄو ائين ڪري ٻيٺي ڏي اسان ۾ اسان کي ڇوڙ نڪو سنان ٿي ڪري اهڙي ميلاڙي ٻيٺي ۾ صحيح هي ميلاڙي. مون کي ڪري منهنجي حال ته مان ڏکن ۾ صحيح آهي نه؟ ها. ها. اڄان اڳي ٽيج رو وڳو لي آڻا اهڙو لي ڪونهي آهي، مين اهي ٽيج رو ڪيو آهي، وڳو مين آڻا مين اهڙو لي ڏيو نه. ها. ها، جهڙو ڪلر ڪان اهڙو مين ڪو لي ڏيو نه. ابي اوهان آرڊر پيا هلايو، آرڊر نا ويچارا ڪٿ پڄي. ها، پڄا ابي آرڊر هلايو. اسين آرڊر اسان نا ڪا، اسين ڪان گولا مائٽا مان لي ڏيو، اسين اسان آپرا پئسا ليا نه، ڀائي جهڙو ليا، من پيو اهڙو ليا. اي آپ، مين آپ ليا تو ڪاڙا به ليا، ڪاڙا گهر راکي ڪاڙا ليڻ ڪو ڏيان. ڪاڙا هن مين ليا ته مين ڪو پير نه کپن، هو جهڙو پيو. مين سيڙا رکيا جڏهن پيرن ڏئين ڪوتا ني، يار مين ڪو پيرن ڏيو ڪوتا ني، مان ساهه ڪڍي سمان کي تو پير ساهه نه ڪڍ. عورت ذات ڪارو ڪير لاوي پير، ڪير ملي ڪا هن جو برابر. سر، 750 جو ڪپڙو آڻي، 150 ڏي سلائي لئي، مٿي هلي ڪٿو سنسنگار ڪري. ڪاڙا پير ۾ جيڪا گهڻي نتا هيا، اسين اڃا جي ٿا ويٺا. ني، اينا ڪونهي سيڙايو، وڳو سيڙايو. وڳو سيڙايو ته ڪهڙي ڏک ۾ ڪاڙو ٿو سيڙو؟ ڪاڙو، ڪاڙو سرتان سيڙايو. ٺيڪ ٿا، سرتان ٿا رکو ماڻهو. ها، هڪ پيسر سين سيڙايو. هائو. اسين چار ڄڻا اسڪول ڀيڙا ڀرتائين. اسين جي سيڙائون ته اسان نا مائٽ ۾ اسين جي ٿا ويٺا ڪاڙو ڪير لاوي سيڙو؟ او ائين روئي مائي ڌرم رو ڀائي ڪري لا، او ڪا مري اسين ته مائٽ جي ٿا ويٺا تين ڪي پويان ڪري، مين ڪو مين آپ نه آهي. ائين اسان نا ڪنهن ته نه دفعا نو ڪي هڪ دو پهريو اهي ڏينهن او ڪاوڙيا ڪلوار ڪلوار ته پهريان ڪوتا. ها، مين سان ڪل ڪاوڙيا مين ڪو جا گو راتا رن رن ڪاوڙيا ٿي جائي. نه، اهو ته جو. اي ڪو رن ناگي نا پيا باپان پهرڻ ڪئين وتي ڏياني. اڙي ڪارو هيڪ نه پهري، ٻيجو ڪپڙو ته بلو گهڻو هي. ٻيجو ڪپڙو ماڻهو نه شوق ٿيوڙ ويسن. ماڻهو نه شوق، ماڻهو نه شوق ڪهڙا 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 ڪمال ٿي او ڪرسين. ها، او ڪل ڪرسين. ڪرسين ته وجه. جي؟ ڪرسين ته وجه. او ماڻهو نه منڊ ٿيا سڀ ڪم ڪرائي ٿو. هائو. دل ڪهڙو ڪري نه؟ هائو، هائو، دل نه سڪائڻ ڪونهي. تو صحيح آهي. هي نه، ڪارو ليڙ رکي ڇڏيا، آسماني وڳو رکي ڇڏيا، مونگيلي تيز وڳو ليڙ، مونگيل تيز ڪنهن ڪونهي. هائو. ها، مينڪو ته وري ڪارو سلائي سامان ڪنهن ڪونهي، مينڪو رن رن شيراڻي مان ساس پر وڏي ويٺا گو کايا ته. ساس؟ هائو، ڪارو نيليا نئين ڪرسان، آپس ليندس. ڪارو ملائي ڪي رکو؟ ڪارو سامي سٺو آهي. سامي ڪارو ڀلو لڳي ٿو. هائو، اپان نه سيرن ڏائين، اسان جا سيرن ڪرسان به. نه، ڏي رن را، مائي ته ڏي، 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 لتان لڳا. الائي نه سيرن ڏائين، اسان ڏي موڪلا. مائي ته ڏسين ڪارو ڪلر ڏي، راس ۾ ريا ۾ رب کو کائي. پڻ ڏيجانس ڪونهي، پڻ ابا ٿورو ڪيا ڪونهي، ڏڪرا ڪارو پڇي، ڏڪرا ڪوئي مڃڻو پئي. ٺيڪ آهي ته؟ ابا پاڻ کي ڪونهي، ڪارا ڪيا وٺيا ڪري سڏا. ته بس ظاهر آهي، ڪارا ۾ ملائي ڪي رزق. ڪارا ملا جيڪي ملا، ڪارا ملا. هائو. ٻي چار گانو ۾ ڇوڪرا ڪل رنگين پهري ويٺا آهن، ڪارو ڪوئي ڪونه پهري. ڇوڪرا ڪرسين، نينگريان ته ڪو ڪري. اڄڪلهه زماني ۾ ڪي آهي؟ زماني ۾ ڀڄي ويندا آهن جيڪي سارو. آپ ڀڄان ڪوتا ني، پاڻ رنگ ڪل ڪرسان. رنگ ڪرسان ته ڪيئن ڪرو؟ ها، نه، ڪارو لي ڪوتا ڏي، مونگيلي تيز ڏيڻو. ۽ ڪيا؟ جي؟ ۽ زنجير جار جتي رنگ ڪرو. ها، نه، رنگ هاڻ تي ڪٿان تي ڪرايون. ها، اوهان وٽ. تو صحيح آهي. ها، رنگ هي، اڃا نوي ليڊ ڏني نه، هي، مان جهيڏليان ليندي مونگيل تي، هي، مان جي ڪت ڪران. ها. تو صحيح آهي. ها، نه، خير جا ته مين بيلنس نه کي سار فون ڪرسان ٿا ڪئين. ڪڏهن؟ بيلنس تان ڏيو، اسان بيلنس پکين فون ڪيا مسنگ ڪران. سوار؟ ها، بيلنس تان جيڪو 50، 100 ناکو. چلو ٺيڪ آهي، سوار شيء ڪرائي چئي. يا سوار الائي ڪڏهن آسي؟ سوار نه ته اڄ. هين؟ اڄ واهه جيڪو سوئا جام هو. اسين يا جن گائو ور بند ڪري سري نه ڀا شانت ڪوت جاجي. سائين واهه برابر سڄا سارا ويا. سڄا سارا ڪونهي آ، پيٽ ڏکيا ٿو مهينو ٿئي. 15 ڏينهن پيٽ ڏکيا ٿو. پڻ ابا هي ڪا ڇاڇرا تيري لاءِ اسان کي ڇاڇرا سين هلان ٿا. ڪال بلا کائي گئي آهي. بلا کاڌا ڪين هلو ڇاڇرا هلون، ڇاڇرا هلان ٿا. اتي ويٺا. اي ابا جن بک ٿا ڄاڻ پوءِ ڏوڪرا بک، مان ڏاڏو ارو پئي بک. اي نه بک بري ٿي. سائين مان جا ٽڪيان جو. ٽڪيان. سائين، اتان جام ابا جي بک ٿا ٿي، اڄ اتان ٽينشن لڳي جا سائين. ٽينشن ڪي ٿا ڪرو؟ اهڙي بک ٿا ٿي، بخار آيو الائي. ضرور ماڻهو نا ويچار ٽينشن ٿي جائي نه. اسان ته ويٺا ڪونه ڏسو. ٻيجا ماڻهو ڪهڙا؟ سڄا سارا هوندا نه، ڪي مرڪي پيا ملين، جڏهن ٿورو بيمار ٿيا، ڪوئي گيو ڪوئي. او بس اچي ويو، جوسين دوستن جو ڪو خرچ ڪر. ها. تا مرڪي ڪو ڏيو. ماڻهو ويهه وچ تي مزو ڪونهي، ننڊان پاسا ويٺا ٿا. هائو. جڏهن ڪجهه تڪليف ٿئي تڏهن ڪنهن ڪجهه ريڪال ويندر. ابا نه اسان نه پڇي، اسان ڪنهن پيو ڪاش ڏڪرا ٿين نه ٿين، گهڻا ٿا لڳن. ڏڪرا ابا نه پڇي نه اسان نه. ٿورڪو ڪنهن ته مرو، او، ٿورڪو ڪنهن ته بابا ڪاش مرو گڏي ستي ٿيا ڪي ٿو اڄ. اسان راجا آفيس ۾ علاج ڪرايو، پئسا ڏي ڪڏهن ڪنهن شهر جا، شهر واهه جا سڀ. اسان نه اهي ٽائيم ني سگهيا اسان نه ڏينهن نه رکدا. ها، ٽڪيان جي لاءِ. تو صحيح. ٽڪيان فنڪار ٿي جا. قانون زمان ڪرو، ڪيو ڪتان آهي جائي. ها؟ قانون ڪرو ڪتان ماڻهو، ابا نه ڪيو، عمرڪوٽ ڪيو، ڀنگائي ڪيو. ايترا کينسر ڪيو هي، جيڪو ماڻهو قانون اڳ جيڪي صحيح رابطو ٿيو، جيڪي آسرو ڏنو اتي جائي. قانون وارا موبائل بند ڪري سوئي رهيا. هين؟ موبائل بند ڪري سوئي رهيا. ويهه رپيا پڇي ماڻهو 20 هزار بات ڪر ڏي. بات ڪري نه ڪري جائين. ڪهي دي آ ڪري. ماڻهو دوسري بات ڪو ڪري. ڪان دي نه ماڻهو اکر ڪيو ته هي وڙي ابا ماڻهو به ڪاوڙ ڪٿو ڪان. اسان ماڻهو نه ڪيون آ. ابا ماڻهو نه ڪيون ٿا ڪان پڇي جنهن ٿا. نه خبر، ٿورو من بکا رهيون، خبر هي ٽينشن پئي ڳئي، چاهه ڏٺي ڪنهن روٽي ڪو کاڌي. ها، اسان نه خبر، اسان روٽي کائي نه ڍاٻي رهي. ابا نه ٽينشن هي نه ٻيٺا هو، کائي پي. اسان ڪير ڪير ابا نه بکا رهيو. ته اسين مران ٿا. ها، ته هي بکا نه ڪان رهوا. ها. ها، صحيح هي. بکا، اسان نه ميلي ويندي هو، ڪير بکا رهي. ڪال پهلا جي نمبر تون سڪي ڀري تي ٺهي گيو، هن ٽينشن ڪهڙا؟ ٽينشن آئي هو، شادي ڪري ڇڏ سائين. هن کي بنا ٽينشن ڪهڙا؟ هن آزاد ويٺي، آزاد ڪو ٽينشن نه هو، هن پڇي ڪهڙا؟ ها، يا. گاڏي آئي. جي. ها، گاڏي را آواز آهي، گاڏي آ رهي هي. چلو ٺيڪ هي، ته صبح جو بيلنس هڻائي ڪري ڀئي صبح جو بات ڪري. جو نه ٿڪا نه ڀئي. ٿڪا، اسين ٿڪا آهيون، بخار ڀلجي ويو. ها، وهي ويٺا ٿا. اڙي وڏا ڀلجي ويو ٿو. ڀلجي ڪيئن وڌو ني؟ اسان پيٽ ۾ سوڙ تو ئي بيٺا هجي نه جيڪا اڀي پڳ. بيٺا هئا، پيٽ ۾ سوڙ، مين بخار ۾ چڪر ٿو آيو، بس چار ڏينهن کاڌو ڪونهي. پيٽ ۾ سوڙ ماڻهو هيٺو ڪري، ذرا گهٽ. ماڻهو هيٺو ڪسي ڪري. هن؟ هيٺو ڪري پيو ڪري، اسان بخار ۾ ڀلجي ويو. ها، ٿڪا، مينا خبر آ، ٿڪ سو ني تي سسري واري جا انٽل وارا ٿڪن وڙائي وئي. انٽل وارا آپي ٿڪ. او، ٿڪي ني، ٿڪا ڪيا پاڻ. اسان ۾ ڪهڙا ٿڪا؟ ها، تو به ياد رکيا ڪر، جي ٿڪو تو جا ويٺا. بس، ڪائين ڪو تو بس. تو بچاؤ ڪهان ويجي هي؟ بس، بس، هي ته ڪائين ڪو مت گرمي بيجي رهي تو. تو مان محنت ڪري مان؟ محنت تو ٿي ڪائين ڪو. تو مار تي ٻيٺو رهه واسن ڪي تون. پاسي ۾ وسڻ ۾ ڪونه ٿئي ٿو. ائين زندگي را ائين ڏينهن ٿا جائين. ها. ها. ابي وڃڻ وارو ڪا ڏينهن ٿيا سارو نه؟ ها. تو ٻيلي اسين ڪو ٿا ڏينهن سارو. جي. اسين ڪو ٿا ڏينهن سارو. ابي هنا ڪو ٿا سارو جڏا. ها. جڏا آيا ڪرون ٿا. ها، تڏهن کي انگريء ۾ هڪ ٻن چار ڏينهن آئي نه ٿيا. ها، چار ڏينهن گهري آيو ڪو الائي ڪهڙو جو. نه، نه. نه، ڪونهي هوئي. تو گام ۾ پڇان نه، پر نه، من پڇان، ولا ڀي ني سارو نه. پڇي ڪال ٻائي جي اڄ فون ڪري، فون آيا ڪونه ڪري. اوئي، ٻائي جي ڪيا ڪو سگهان؟ اي، ته هيڻا ڪي ڪيو؟ نه، اي هيڻا ائين سکو ئي تڏهن ڪيو. جي؟ ائين سکو ئي تڏهن ڪيو، نينو ڪيا ڪو سگهان، مون کي کاري. ماڻهو جيڪو نه کائي سگهندا نه، اهو هيڻا اهڙو صحيح ڪئين. نه، نه، آپي مرڳو نڪو، ڪو ڪي ڏوڪرا ڪي الائي ڪي ڀڳوان ڪنهن ساس ۾ نه ڪيا ڪو سگهان. آپي ٻولان ڪئي سان مار تي ٻيٺا هئا. مار تي ٻيٺو اٿئي صحيح. آپي ائين ني اوهان کي الائي ڪئين ٿا پاڻ تي ٻولان ني نه ٻي جو ڀلا ٻاهر جا تائين جيٺاڻي. اسان تي ٻولندو نيٺ ڪيترا، اسان تي نه ٻولندو ٻي ڪنهن تي ٻولندو؟ ابا کي نه ٻولان. الائي ڪنهن ابا کي ٻولان، اسان تي نه ٻولندو ٻي ڪنهن تي ٻولندو؟ ها، بس آ مقدار لکيل آ، ڀيڻ ابا کي ٻولان ڇا ڪيس؟ رائي پوکي ٿي هي. جي؟ هي رائي پوکي اسان کي ٿي هي، اسان کي نه ٻولندو ٻي ڪنهن تي ٻولندو؟ اوئي، الائي ڪٿ مونڊ اتا اها ٽوڙي ڇڏيا، موسم سڄي ٽوڙي ڇڏيا. اهو ته ڪڏهن ڪانه اسان جي دل ماڻهو ٽوڙي. ها، بس الائي ڪا پي مانگڻي ٺهي جائي، اها نيڙڪي گان تون ٻي نه. نيڙڪي اسان جي ٺهي ته اتي اسان جو مقدر ڪونه. بس ڪي ڪران ويچارا ڪنهن سان شادي بانس ڪران ته سڀني ڳالهه آهي، ان کا نه بس ڪونهي ته مائٽان بس. ها. تڏهن هو ٺاهڻ وارن کي اڳي خدا آتا ۾ خبر آهي. ها. ها. اي اسان ويچارا شوقي آ ته جو ڪا انتل گان ڪهڙو سٺو آهي. هن مون کي انتل اسان آپ ڏٺا گهڻا گهر گهڻا ڏٺا پر اسان هينئر من ڪو ڪيا. جي؟ هينئر من ڪو ڪيا نه. ها. ها. ڀيا پاسي ابا ڪرايو پرو. هينئر ڪرايو ته هينئر زوري ڪرائي نه، اهو ڏينهن هو غريب هو ته هن ڪرائي ڏي. ها. بس اسان جا جو نه ڀڳا ڀڳا ڪابڙا ڪري ڏينهن ڪرڻو ته پرو ڪرائي نه. ها. ٹھیک ہے۔ ہاں، سب باتاں کرو، کوئی کم ری کوتا۔ کم ری نہیں تھی سڳے۔ کم ری کوتا ہے۔ ٹھیک ہے۔ نہ، نہ، ہے، وہ چھٹی ماتا میں لکھیل ہوسے، ایک ہی جو۔ ابا نے ویسا کرنا، اسیں جگاڑ بھی جاتے ہیں، ٹھیک ہے۔ ہاں، یا۔ ابا نے خبر کوئی پئی، ݙینہہ کتنا ہے، کتنا تھا۔ تمہیں خبر پئے ڳئی؟ ابا نے خبر کو پئے نا، گھرے ٻیٹھوڑا۔ اساں نے تو آ کے بازار میں ٻیٹھا رہندا ڈیلی۔ ہاں، اساں نا سماچار انیک ݙے میں ساسرے میں کے پھرا۔ کون کہہ رہے ہو؟ یہ اساں ہزار چھڈنے۔ ہاں۔ میرا ماں کنٹرول ہے، کون ہے نا، کتھے جاوے، کی کیڑا کم کرے نا؟ نہ، اسیں کپڑو آݨا تو، جیں ڈرائیور تݙاں ہم نہ کہیں دا، ہوں لے پائے نہیں، توں کہیں او چھوکری کلر پہرو، اوڑو لے رہا، میں اوڑو نہیں۔ آؤ کہندا ڳیو بے، ناسی جوڑو پہروڑو اسکول سوں۔ ہاں۔ ہاں نا۔ ڳیا وے ناسی وڳو پہرے اسکول۔ جوڑا ہک نی کیڑا، ہک نی کیڑا۔ جوڑا وری پھر آیا ڳیا۔ ہاں، تھیلیو کھݨے رو، کہندا ڳیو بے، منا کہیں کہیو ہوندو، اوڑو وڳو لے آن، جتی جا بائیں تھا، جتی اوڑی آنے نہ۔ تھیلا، نہیں، تھیلو ایڑو، اسیں تھیلیا نہ ہے، کتاب ہک ݙو ہے، پتہ ہک ݙو۔ ہاں، کیڑا؟ کتاب ݙو رو کھپے، ہک تو ہے وݙو، ہک کتاب۔ بس، میں پڑھے 11 دا۔ میں سمجھا پڑھے 11۔ نہ۔ اچھا، میں اپن پڑھنے ٻہ کتاب تے تن۔ وݙو، وݙو۔ ہاں، نہ، تن کتاب گھݨا ہے۔ اسیں نہ اڃا ڪوشش ڪران، اسیں 12 پاس ڪران۔ ہاں، آئیں ڪوشش کرو، مارتے پڑھو۔ پڑھائی کم ری تھی چا۔ ابیں کو تے ہوئی؟ اسیں تھی ساں تے نال پڑھائی کم ری۔ ہاں، ہیݨا پڑھا ہے، پڑھائی دل ٹٹے ڳئی۔ دل ٹٹا ڳئی، اساں نا راجا مائی تو کہیں مرو پڑھو، اسیں پڑھاں تھا۔ پڑھیا ہوں تو صحیح کو تو۔ اساں نبھا کھڑے کے اندرا کو تھا۔ ہائے۔ تو صحیح۔ جی؟ ابا نا وچار تو۔ جی؟ رمیش بھاݙی رو آنا تو۔ ہاں، رمیش، چینو، کلی آئے گھݨا بھاݙی راجا رہندا۔ چین، رمیش آ تو۔ ہاں۔ ہاں، رمیش میں نا گھݨو ڪجهه ڪيا نہیں مجھے۔ ہاں، ٹھیک ہے، 8، 10 ڏينهن دا ٻي نہیں آئی دی۔ ابا نے ٹائم the? نہ، آئون ڳئی پئے دڪان، ڪپڙو کڻي جتا مائي جهيڏ لڳو ڪين مري مت جان سني دا ٻيٺي تن بچي رو۔ ہاں۔ ہائے۔ اللہ منا، کیا میں، کیا میں اسیں ڳیا تھا۔ او، کوہ تے گھڑا کھݨا جا، وار وار سا گھڑا ٻيجا کھݨا سا۔ چین کیا یترا تنا ٻيجڻ ڀوا کو تھی۔ ہاں۔ میں ڀوا، میں ہوں گھرے ہون تو میں یہاں کرݨے کو ݙین پر یہاں زوری کریں۔ اچھا، ات منا کے تنا ڀوا کو، ہاں، تنا ڀوا کو دے دن، جدی وچے لے میں اپاں لڳائیں۔ لڳائیں پيا لڳائیں، منا کے تائیں تنا ڀوا کو تھی، ادھر ات جائے کرو۔ ہاں۔ ہاں۔ اے منا کے تنا ڀوا کو دے سڑوڑا سنیا کرائے۔ سڑوڑا ہے، جیڑا دا پتہ۔ اے بچا، کیرو کان کرا، ابیں کو اساں نہ لڳائیں، اساں نہ لڳائیں۔ ابا نا کون لڳائے؟ اساں نا چین نا رمیش کل کے ماں تنا چوری ڀوا کو توں کہہ رہی توں ڳئی کہہ رہا گاں ٻڌے نہیں آؤ خیر۔ ایڑو کوئی چین ہو کہہ رہو؟ ہاں، چین کل رمیش کل اسیں نا، رمیش دیکھاں باہر نکلا نے اسا تے نہیں نا چین اٹھے۔ ہاؤ۔ تو ڪال تڙا تے ٻيٺو تڏاں اسیں به تائين ڪندا، هيڙا هو صاف صفا اهڙا ڪي ٿيا. منهن تار پيا ڦرو، ني بس صحيح آهي. چين ماڻهو باتان ڪري ته جام ڪئي فري مان ٿي ٿو ڄائون. هان؟ چين کان نه فري ٿيو، چين ماڻهو باتان سڻائي ٿو. چين ماڻهو صحيح آهي. صحيح ڪونهي، ماڻهو باتان سڻائي ٿو. هان، باتان سڻائي ٿو. اڄ ڪڙسان ورا ۾؟ ها، ڳالهائڻ سان اسان رن رات ۾ اسان کي ڏٺو ته ماڻهو باتان ڪن. چين ماڻهو ٻيڻو آهي. ها، اوهان نه ڪي ٿو ڪري؟ اسان نه گهڻو ڪجهه ڪيا. ها. ها. او، ات کار جڏا اسين من ڪيا چار پنج ٽولا ۾. ها. پڻ اها ته اسين ڪٽ گبا ٻيجا سي فٽنگ تي ليا، هڪ جهڙا ليا، ريشي ٿو گهڻا اهي ڪري مٿو ڪٽائي ٿو. اسين مڃيا ڪئي ٿو ڪونهي ني. تو سمو ڪوئي جو آ ته گاڙا ڪڍا. ها، سمو ڪوئي جو آ گاڙا ڪڍا، تڏهن ريشي ڪر ٿو ڪيا ڪي به زبان. ڪيا ڪائين ڪه ماڻهو نه ڪن ڪرڻا ته سٺو ڪونهي. نه، نه، گهر بگڙ ٿا ماڻهو ڪن باتان ڪن. تو صحيح. آپے ماݨا کن کراں جیڑھا ہے مختار مل ݙیکھے لتا مل۔ چلو۔ بخار آ تاں سویا نہ زیادہ۔ جام شہر، جام سویا ڄاݨ آیا ونڄے۔ ہاں۔ آئے ڳئے، رتن ڳئے شہر کھیت۔ ہاں۔ آئے تاں موٹر سائیکل آیا، نہیں مالا آیا۔ ہاں۔ ہاں۔ اڳلا ݙینہہ بھائی نے ہوں ٻاہر ہتھ ٻاہر لتون بیٹھی جتے اماں کے مری او لڄے ساڑ جان جتے تکڑی اچی ٻیٹھی تو اتھاں۔ اتھاں نے وری بنا یدرا تائی ݙوسی اے جݙی ݙٹھی ہے، جݙی ہے پر۔ کیݙی ہے؟ بنا یدرا تا تو گوݙا پھرے، تو مار تے ویس۔ ڈگی کھڑی؟ اچھا، نہیں، ڈگی کہیں نہیں، او اسیں ہک ٻئے بھائی کھاں فری ہوݨا، ٹھیک ہے؟ ہاں۔ جیڑ مزہ آیو، پر کافی کی او ڳئے ڳیو تاں ٻئے کاݨا کرے ڳیو، پر ہوا فری دا۔ ابے، فری دا اسیں تاں ٻئے نہ بھائیں کل ہک ٻیجا کڑواندا۔ ہاں، اسیں تاں فری ہوݨا ہی، جیڑ مزہ آئے کرنا تو تھاڑ جان کݙے کونی۔ اوہے نہیں آئے، اے الائے کی کرݨ نہیں، پر کجھ کرݨ نہیں، کاوڑے اوپر ڳیو رو پر۔ اساں کاکا اسیں کھساݨا، ماں کاکو پاڑا اوہے کھساݨا پچا گاڑا کڈھاں تݙاں اساں اوہے گھٹی تے بند کری، ہمارے پاسے گھٹی ہے تھی۔ تݙاں گھٹی بند کری، موٹر سائیکل اس ماں وٹا، منا اساں خبر کونی ہوئی آئی۔ میں کنٹا ٻاہر جتے بھویش آئے، بھویش کہندے، میں کہندے گڈی مری پری جاتا ہے، آئیں پہ لڄے ساڑو، میں ماں ایں کہ تو کوڑ پیا کریں۔ اے گھٹی اندر موٹر سائیکل لے وڑے جتا ہوا ہے، ڈھوڑ کڈھی تے بریج سن۔ انہاں کے یاد تھا ݙوسی۔ ہاں، کیݙی ہے، جیݙی ݙکھاتی اݙی ہن۔ ہاں، میں کہ ٻیجی تے بھی ہے۔ نہ، نہ، ڈگی کونی آئی، سپنا جیݙی آ۔ ہاں، سپنا۔ سپنا مثال تو ڈگی ہوسے۔ ہاں، سپنا تو دادا۔ ہاں، او سپنا مثال ڈگی ہوسے تے۔ ہاں۔ ہائے۔ تو صحیح۔ سپنا نال ماں اپرا تاں مینوں پسند کونی، تاں گڈی نال رکھائی وے۔ ہاں۔ آؤ، سپنا وپنا مینوں نہ پسند کونی، ماں نال گڈی رکھو، تنی گڈی رکھوں گی۔ تو صحیح۔ آؤ۔ جی؟ طبیعت صحیح ہے؟ طبیعت بھی صحیح رہی ہے۔ کال جوڳی ہونے ہتھ جواڑ آئے دا۔ ہلڑے، کی کہنا، کتھاں لکھیا لئی؟ لکھیا لگا دا گودام ہے۔ ہلڑے۔ 9، 12۔ ہیں؟ 9 آئی ہے نا؟ 9؟ اوئے۔ 9 ہو گئے، جتنا پورا ہو گیا۔ ہاں، آپ پورا دی، آپ میرا ہلسا نا بڑا۔ ہاں، ہلسا۔ ہلݨ والا۔ کہندا، ٻیجا کہندا، صحیح ہے، میں کہندا، ٻکرے ودے والے نے، گائے لے، گائے بنائی۔ کرے؟ ہاں نے۔ گائے تاں ویچے تے نہیں لیا۔ ہائے ہائے، گائیاں ٻکرے ہو مڑ گیا، گھر نہیں کو بیساں۔ ارے چری دل ودی گائے لے چری، سوا گا گئے ہوئے۔ ݙیو تے لے بھلا مال ماں جواب ݙے ساری۔ گا کئی ہو سوئی ہے، لے منگائی سو۔ ہاں، اساں گا اینا وسو گیا، ݙیڈھ ٻو مہینہ تھے وسو گیا، تاں پاں ابا نے سوا گا لے، ابا کمر گا نے کی اپنے بھیتے گنے۔ ہاؤ۔ گا کئی ہو ہے کہ سلطان جی نے کئی اینا کئی اساں گا ہے کونی۔ تو اینا واں سنگنا تو تری تاپ سوں گل آن بیجے نہیں۔ چوری سدھا ہے، پر وہ آپ گھر والا بیجا ہلی مرا اوور کے تین مہینے سے۔ اساں گنات کرے، ماں دھرم رو بھائی کرے لو، بن کے جو ہے، جو ہے صحیح گھر ہے تو ݙیساں نہیں تو ݙیاں کونی۔ ہاؤ، اساں کا ہے، ابا کے جویا دے۔ چری ہے کہ گھر کی جو ماں جو گھر ہے۔ ہاؤ۔ پٹے کوٹے ٹھارا کدے بھی جو کی کپائے۔ نہ، او کا نہ، ماں دھرم رو بین کرے، ماں مار جائے جتے ہوں جو ہے صحیح ݙیس تو، میں کو تو جو جایا۔ گھر جائے جو سو تو ابھی کا تو ہے، ڈاکٹر ماسٹر ہو جائے۔ ہاں، واہ، ابھی وݙے دا ماݨو نسیں کݙاں ڳا۔ گھر ایڑو ٹھاہے چلے بھائی ہے، گیٹ ݙیݨا پئے۔ ہاں۔ بس، گھر جیڑا ماݨو کو۔ ماݨو نہ جیڑا گھر تے جیڑا۔ اڑے چری گھر تا جے ماݨو نہ بس۔ گھر نہ ماݨو کی کری۔ ماݨو سٺو ہے، گھر نہ ہوئے، کان ہے، گھر جھونپڑی کو۔ ہاں، خیر نہیں ہے جی، کہاں چھانگنا ہے؟ کہاں چاہیے تھوڑا سوہن کو آن۔ ہاں، سوہن آئے، سترا سوہن۔ بھائی، تو جھنپ کو تھی آئے۔ ہاں۔ ہلا ہے، ابھی آڑے آپ نے سونا۔ ہاں، اچھے سال ہیں۔ سکرو، سکرو آئے ݙٹھو تے من کو کہ انکل جاؤں۔ اڑے، بھوسڑا اٹھو ہے۔ ݙٹھو ہے، سکرو گاں ݙٹھو، گھر جی گئے تو رہیا تو من کو کہ جاؤں بچا۔ اچھا، 10 گھر تو پھر آئی دی۔ 10 گھر پھر آئی دی، مانو والا جے یہ گھر میں قدم رکھے کا دل نہیں کو۔ اے رے، من کجے نے بھانجا، اے مانجا، ہاں تو، یا منگا۔ ڏٺو، گهر ڏٺو، ماڻهو ڏٺا ته تون ڪٿان پئي آئيس. ها. ها. ۽ ماسو سان ٺيڪ آهي، ماسو کي گهٽا ۾ آئين. ماسو ماسي نو ڪلهي چڙهيا آهين، تائين ماسا اٿن. ها، هي جڏهن ڀوپا تيڏي آيا ڪونهي پڇيندي. ڀوپا پيا ٻيٺا آهيون ڀوپا، اسين ڄائون ڪونهي گهمڻ گهري. مان مامو لوڻي ڪونهي نه ٿي. اسين ڄائون گهمڻ گهري. ها، ڪي ڌوڻي نه جتا؟ ڌوڻي نه ٻيو ماڻهو گهر، هون مان ڄاتي گهر کان ٻاهر ويا. نه، اسين آيا پيا ڌوڻا، اڀي ڪيا ڪونهي؟ مان عادت ڪونهي هون ڪير گهر ڄائون. نه، نه، اڀي ڪا ڌوڻا هون پيا اڀي ڪيا ڪونهي؟ اڀي ڌوڻا هون آپي ڪڍائي. سچي ڪوڙ ڪونهي؟ سچي هي، اها ڪهڙي هي؟ سچي ۾ نه، مان وڏا ٻاري پيڙ ٿا. اڀي ڇڏاس وڏا ٻاري پيڙ ڇڏ جائي ڪونهي؟ ڇڏ جائي ڪونهي. نه، نه، ڪو ڇڏ جائي نه. ها؟ ڪٿي نه ٿي؟ ها، هي جانا ٻيٺا ڀا ڪوئي وا. گاڏي نه بندوق ڪنهن ڪونهي، اسين ڄاڻ وارا پڻ کائون ٿا. ڪونه ٿا پڻ کائي؟ مس مس فون مليو. ها؟ مس مس فون آيو ته چڙهيو آهي. ته پڻ ڪونه کائي اڇلا ڏيان؟ جي؟ ۽ پڻ ڪونه کائي اڇلا ڏيان؟ اي ايجنسي وارا ڪي آهن، هت گاڏي وارا ڏي ٿا جائين. اڙي او ورا ميلي ڏي اسين ڄائون کائون ٿا. او آهي رتن منڪير ڇوڪري جو نالو آهي. تو ورا ميلي ڏي پڙڪيا ملسين اسين آپي کاسان. ڪيا نه کڻي جا اڄ تان کان اڄ ويا نه ڪري ڀلا گير گهڙو انتور ته ڪجهه ٿو ڪران. ها. ها. ڪي اهڙي ڪهڙي ٻولي آهي جيڪو؟ ٻولي ڪانهي. منا، منا ڪين تون چڙي وات ڪري ڏي، رن وات ڪڏهن ڪيا ڪريندي؟ چڙي. ها. چڙي ۾ ڊائي ڪرڻ وارا اسان آهي. مين چڙي ۾ ڪڏهن ٻولان؟ جي؟ ماڻهو لک باتن کان جتي ڪرڻو پئي ڪن ڪسو. ماڻهو ڪي ڪن ڪن ڪرن؟ ها. دستي ڀاڄي گهر کان؟ هلڙي ڦانگاڙي مثال آهي. ها، تو وات ڪر ڦانگاڙي ڇوڙي ڏي. اري ڇڏ، ڇڏ، ڪٽ نه. معنيٰ اباڻا ڪجهه ڪيان ٿا ته مان گرم ٿي جا. ها؟ اباڻا ڪجهه ڪيان ٿا گرم ٿي جا ٿا نه؟ ها. ال دسي ڀاڄي رڙکا ٿا؟ جي؟ 10 رپيا ڀاڄي رو 100 رپيا ڏيئي رڙکا ٿا؟ اڙي هو، اهي ٻين مهينا نه ڪڍي. ها. اوળખાણ ٿي گئي. او رات آئي تا من کي تنا ڪي کاڌي تو ته گئي مين ڪاگو. 10 رپيا ڪئين تو مهينا نه ڏيندي هئي؟ ها، مهينا 10 رپيا دوسي، 10 رپيا مان ڪل ڏٺائين. مهينا نه يا ٻيوڙي هي. ها. ها. تو سرا منا کي تنا ڪي کاڌي تو هن گئي. ماڻهو پيا کائين. ها، مين ڪو منا وري کاڌا ني وري گئي آئي يار. گهڻا فري ماڻهو آهن، ڪسي ته ماڻهو ڄاڻي ڪري ڏيڪرا ٽاپا ڏي سائين. پڇيو ڪانه، وئي دڪان سين پڇي گئي به، تڏهن گئي هن ڪي مين ڪو دڪان گئي ٿي، تو ڪو ابا نه کاڌو، ها، دڪان هن ڦري ڪي ٿا ڪرو. ها، ڪي ته مان ته گهر جلو وئي جي منهن تار ويٺا رهو. ها. ها، ٽيج نه ڪٿا ڏينهن؟ ٽيج رکي بات ڪرتے هي؟ ها نه. ٽيج رکي پيڪيج ڪرڻا؟ ها نه. پيڪيج ڊيلي هو ته هن پرڻيا ٿا، پيڪيج، پيڪيج فون ڪنا ڪرڻا. هي ته نمبر مين ڪيو، مين کي حالانڪه نمبر موڪليا نه، ته نڀاڳ نمبر ئي ڪونه موڪليا. اسان سوٽ جي هڪ ميان ٿيو سلام ڪندو. هو بات ڪري ته هن کي چيو ته نه نمبر ڪير لاءِ موڪليا؟ هو نمبر ته توهان جهڙو ڪالو ڪونهي، هو گهر سان ڪانٽيڪٽ ڪري. هيڻا ڪي ڪيا؟ جي؟ هيڻا ڪي ڪالا ٿيا؟ هيڻا ڪي، هيڻا ڪالا ٿيا، گهر جو نمبر ڪٿان بات ڪران، پاڙي ۾ خبر ڪونه ٿي پئي، بات ڪري نه جيڪو. اڄ سان نمبر مس ڪال آسا، او مان ٻي جهڏل نمبر اهي تي ڪال ڪري آهي. ڪير؟ او اڄ شام ري ڏي سان لهري نالو آهي فون. او ڪرشن آهي نه، هٿ ڪرشن. ها. او اهي ري ساڙي آهي. ڪنهن تي مس ڪال هيو؟ اسان اها تقريبن اها پڇا گيا، پڇا سنان پاڻي ڪري پڇا اسان وري. هل، سنان ڪرو ها. پڇي؟ ها. ڪال ٺيڪ آهي، ميرا ڪال اهي نمبر ڪنا ميلا ٿا ٿيا آهن. ها، ته اهي نمبر تي مس ڪال آيا، کوٽي ٿي سگهي. ہاں، ٹھیک ہے، اڳم کھیت جا۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو، ٹھیک ہے۔ کٹو ابھی کٹو، اسیں کٹا۔ ابھی، اسیں تو نا، ابھی کا، ابھی گاڑی تھیا۔ ہاں، نا، کٹے ماں، ابھی ٹینشن کرے، ماں جو کون تو کٹے، ماں 7 منٹ میں کتا کتنے منٹ؟ اوان منٹ دے تے ہوں لے بجے ماں گھرے بات اتھے بھی دی کرے، آپاں میں منع کونی کرے۔ بھلا ابھی نے کٹسو تو ماں ہے کہ ہوں نکو کٹا؟ ہاں، اوان خبر ہے، بغیر چھوکری اسیں بات بھی کرا پائی کرا، اوان یہ ٹھیک ہے، اسیں بات کرا۔ او کا سے پردہ فون کرے، پردہ سے بات کر۔ ابھی کٹسو روپیہ کٹو، ہوں کٹا۔ اسیں کٹا، ابھی کٹو خیر نہیں، میں اڳے بیٹھا، روٹی رکھے، ٻاہر جا بیٹھا۔ جا کھیت تو میرے بھلا کٹ، توں کٹ کی ہے؟ ہوں، کلا کٹا۔ ارے کٹ، کٹ کی ہے؟ ہوں، کٹا ہے۔ تو میں کٹے ہوں، دوسرے فون کو کرا۔ فون اسیں مس کال ݙیکھارو کرے۔ ہاں، مس کال آئی تو میں، جیکو آپ نے تو کٹا نا۔ ہاں۔ اُوہے نے ٻجے نے فون وچ کرا مارا۔ ہاں، کٹا تو ابھی کا با کٹے تو نساں فون وسرو کرے۔ نہ، نہ، اسیں کیا لگا؟ کیا نہیں کیا؟ نہ، نہ، کوتا کہیں دل مارو۔ ہاں، کیا کہو نہیں، ابھی ہو گیا، اساں فون کرے، کٹے بھڳا۔ نہ، نہ، کو۔ ہاں۔ ہاں، نمبر ہے، لے جاؤ، ابھی کہو نا، یہ نمبر مس کال لیا۔ ہاں، وہ ہے، جاؤں، سنان بھی جا کراں، کال کھیت ڳیا تھا، دھوڑ بھرجے، کنا تھیا ہوں۔ حالت ٿي وئي اٿئي؟ نه، نه. اڄ حالت اهڙي ٿي وئي اٿئي؟ ها. ها. کيت ۾ پليءَ مٿي ويٺو نه، ڪا حالت ٿي سي؟ ها، پليءَ مٿي ويٺو ڙا، گهڻي حالت هئي، پگهر ۾ جسم ڀرجي ويو. نه، نه، به نه، نه، ته ليڏا ڪڏهن نه آپ ويٺا ٿا. ڪنهن ليڏا ڪن تڏهن ٿا ٻاجهري کڙي ڏنا. ها، صحيح. ها، ٺيڪ آهي، مجنون آهي.